ادبا شعراء کے اصل نام اور ان کے تخلص: نام شیخ محمد ولی، تخلص نذیر اکبر آبادی، نام بہادر شاہ ظفر، تخلص ظفر، مقتدیٰ حسن، احسن فاضلی، ندا فاضلی، تخلص شیخ شرف الدین، مضمون تخلص وجیہ الدین، نام وجدی، تخلص محمد امین، ایاغا، تخلص سید فضل الحسن، حسرت، تخلص محمد نصیر، نصرتی، تخلص امین الدین، نام اعلیٰ، تخلص برہان الدین، جانم، تخلص احمد جنیدی، درگاہ سہائے سرور جہاں آبادی، قاضی محمود بحری، سید علی صفی لکھنوی، محمد ابراہیم خان، صنعتی، شیخ محمد اقبال، محمد غواثی، محمد حسن، محسن کاکوروی، سید آغا حسن، امانت، لکھنوی، شیخ بہاؤالدین باجن، ظہور الدین حاتم، سعادت خان رنگین، علی عادل شاہ ثانی شاہی، شاہ میران ہاشمی، خواجہ ابو طالب خان آشفتہ، مظہر علی خان ولا، شاہ مبارک آبرو، میر مستحسن خلیق، فقیر محمد خان گویا، احمد مجتبیٰ وامق جونپری، مرزا علی لطف، معین احسن جذبی، میر لطیف لطفی، امیر احمد، امیر مینائی، ابن نشاطی، محمد مقیمی، خواجہ میر درد، خواجہ محمد عمر اندلیب، میر عبدالوہاب بیکل، سید سراج الدین سراج، نوازش علی خان شیدا، اصغر حسین اصغر، غلام ربانی طابہ، رجب علی بیگ سرور، سید اشرف، سراج الدین خان آرزو،